السلام علیکم۔ بہاول پور والیں کوں سلام تھی ڳیا، پورے سرائیکی وسیب کوں سلام تھی ڳیا۔ تہاکوں پتہ ہے تہاݙا بھرا اتھاں ہے مکہ، حرم پاک، الحمدللہ، اور تساں سارے واسطے دعا کریندے۔ بہاول پور دے کجھ لوگ پچھی پئے ہن، نال والے وی، کہ ساݙے ٻالیں آن لائن کم کرݨے، کݙݨ بھیجوں، کیڑھی ڈیٹ کوں بھیجوں۔ ول میں ڳالھ کیتی ہمی، میکوں انہیں آکھے جی پہلی ہے، نواں مہینہ سٹارٹ ہے، 10 تاریخ تک جیڑھے جیڑھے ٻالیں آوݨے آ ونڄن۔ نواں سیشن سٹارٹ تھیندا پئے، تہاݙے ٻالیں کوں کم وی سکھیسن، آن لائن کم کرویسن وی سہی، سدھے ٻنے تے وی لیسن۔ اور انشاءاللہ اللہ پاک اپݨے حبیب دے صدقے ساکوں وی کامیابی ݙیسی، تہاکوں وی کامیابی ݙیسی، تہاݙے ٻالیں کوں وی کامیابی ݙیسی۔ تے جئیں جئیں آن لائن کم سکھݨے یا اپݨے ٻالیں کوں سکھاوݨے، لوکل ای کامرس تھی ڳیا، شاپیفائی تھی ڳیا یا ورڈ پریس تھی ڳیا، جیڑھی جیڑھی شے سکھݨی ہے،